لب ولد زانتا الدحرماي النبعتي سالسي كفاي سلام كورات أحواتي نحاتين نايزفان سووت بيتسو كميك أنيهم أنا سلاميك زوير مسكين بزالهم سلام كتخانون داتا منه لما عندك هذا حلفة زغزالة سمناوي مدو لب ولد زانتا الدحرماي نبعتي سالسي كفاي حزالهم متيناهم بس كما تعرشا مساي كتخانو دما بتحت النحاتي كذا حلفة نمزخ آخر زاكن هيلن كلاس كزعة نجزا عندها تميلست كلا 4 دقيقة جزاوتا بورصة تسكيمهم كم زرخبتهم كونتاتهم دس لزيبالا هيلن دو بلا كم زحاتتهم أتسوق زي خلولو غير لبابين نسدت كم زتوجسو كم زنجرا نساون مستوي كوسدا توجسو سنت نفاس بزي مدو كم زتوجست أو تمجمرتا أو يما كم زنورو متراف كاو أجرم كم زعويت أمودات دما مسأم كم زتوجستن بسلام دما إتبقى كم زعتو دحرم إتاوم أحد إرجزي بكنزو من كذا قصاوتهم أديس هوا كم زوجون دحري موتهم دما 4 يوم موبايلهم عزيهم كصوتي دحري ممساي نتا مس دنجلنا زنورت هيلن عمت كم زورد لا بتي حيل زي توسخ عمت أنا وحساعتها هالوتا أطفيها دحري متنح نفتي أو أمريكا زركاها كم زدولتن زي تصبيت ملسي بشر متناخي زمت أخي يبمال أو إذنا كم زعاتها بخلو مرة خاوتات دما بلوك كم زبلان نساون بخل زجاج أما كنتات تسفى قريزة حدش وساني كتوسن توجسها كم زنبرت تعزينا نيرنا الشنبار كورات بيتسو سالسي كفال الزقص الحجي نكتاتل مالتيو هيلنس انتا يا وسينات هون بحنساني كتاتل لبولد زانتا دحر ما نبعتي سالسي كفال دحرزي أناون بورصة هالعيلي ندانا بعهم أقونتات الديساوا كليل كل جمركم حلنا يدخلنو ناس عرت نفس ناي مري بملوء تغزاز إيرني أي زنبرا كجر مكة نفسي أو زفلت خلو أو زراي نفسي كم نفسي ترايا صنحاتني قرم أحفيرهم ومجدي هينو يهلو أي هلو كيراغاغتو أعرف دروني 4 يوم أو جزاينا ورن كان يمازي زجرم ترجم هون حولنات أرحقهم درو يوما كم زمات برهاني نحاويون أو زلوا توسخني كاس أنا نعم زدول خلو بانزاري خوينني كم من بعقوال خوينة مفتاري من مرارن حالفو كانوا بورصة تسكيمة كم مفلس نقدميت كم زقعات جبرني زني لا دحر متنح تفلت كنا ابراهيم حاول من باركي ترقم يقولن زبلنا يتسعرنت منفس عابليلو ملء بملء لنفسي تقاصاتيرني حماق حسوات زي كونو صبق حسب يخيل اين بركن أنون عقلي خجبري كالكون نخيت خلفني زبل لبوا أقواسي تفلتي سباين بركن دي نمنتاي نقودنا مرزقي حتى تاتي هسعب كلها أبراهيم حاوي أبتكزي كم زيلومي أبزخدكا هاجر كيركا ارتراو زي تسأنو لكي زي نورن نسدت زحاسب وحود نعخاز مسل سدتنيا كترخولو أشجاركي زي نيرو كم زيلومي زقوانا تسكا ارتراوي أيكونن زنبرني أمراتي مستي أو عزم تخازأت زحلي نده تقافتو أو هوتين مجمرتا كيزي أو قدنا محداري نيرو كالي مرجع من معينا برنن نمين تايمو هوتيل زي حاسكي كزي لحد تخوا فشخ إندا بلت تأمتتني
ንዓይ መሓሸኒ ኣብርሃም ሓወይ እቲ ፀገም ግን ኣብ ኢደ ገንዘብ ዝበሃል ኣይነበረንን ዝነበራኒ ካብ ማይን ምግብን ዝኾና ዘይሓልፋየን ነይረን እስካብ ዝምለሰለይ ምስ ንውዓተይ ኣብ ጎደናታት ዘወን ክብል ጀመርኩ ዝነበረ ኩነታት ግን መሊሱ ቁስለይ ዘጋድድ እዩ ነይሩ ኣብቲ ጎደና ብዙሕ ሰባት ብእኩብ ክዛወሩ ክስሕቁን ይዕዘብ ነይረ ካብ ዝኸሉ ሰብ ሓደ እኳ ንውዓተይ ርእዩ ድሓን ዲኻ ኢለን ሓፍተይ ኣይትንበይ ዝብለኒ ሰብ ምርካብ ምስኣነ መሊሱ ቁስለይ የርከሶም ግዲ ሓቂ ዋላ ተዝብሉንስ ብምንታይ ቋንቋ መመለስኩ ቋንቋ ናይ ተዓዶ ለሓንቲ ኣይፈልጥኒ ልዕሊ ንውዓት መልሲ ኣይመሃለወንን ነይሩ ብዝኾነ ኮለል ክብል ኣምሴ ኣብ ሓደ ፀግዒ ብቑሪ ተጨባቢጠል ኣሎ ዝበሃል ክዳውንተይ ካብ ቦርሳይ ኣውፅኤ ሓደ ድሕሪ ሓደ ለበስክዎም ዝነበረ ዝሓሊ ግን ክሃድእ ዝኽእል ኣይነበረን ኣይተሓደር ይሓድረልካ ቀባሕባሕ እንዳበልኩ ዓይኒ ንውዓት ወዲኦም እስካብ ዝደርቁ ንብዕ ሓደርኩ ጓል ምዃና ምስቲ ሓድሽ ዘጋጠማ ኩነታትን ከብደይ በልዐትኒ ብድንጋፅ ኣብቲ ግዜ ክረኽባ ንውዓታ ክደርዝ ኣለኸልኪ ክብላ ተመነኹ ኣብ ስደት መንእሰያት ዝረኸብዎ ዘለዉ ሽግርን መከራን ከብቅዕ ብልበይ ጸለኹ ከም ሄለን ከርተት ዝበላ ዘይተናባ ሕዙናት ልቢ ክንደይ ኮን ይህልዋ ይኾና ወይ ኣነ ሓተይ ኣነ እውን ሓደ ክልተ ግዜ ኣብ ጥቃይ ዝነበረ ጣውላ ክሃርም ኣይምፀላእኹን ስምዒተይ ዓቀበ ናብ ዝቕፅል ንምስማዕ ናብ ሄለን ቀፅሊ ብዝብል ኣጠማምታ ጠመትክዋ ሄለን እውን ኣጠማምታይ ተረዲዋ ግዲ ኮይኑ ንቕርብ ደቃይቕ ስቕታ ሰፊኑ ዝፀንሐ ኩነታታ ብምስባር ናብ ዝቕፀለ ናይ ተስፋ ቀውፀተይ ትብላ መዓልቲ ወሰደትኒ ብርቱዕ ጥሜት ተሰማዕኒ ቀስ እንዳበልኩ ካብ ከባቢዬ ኣርሒቐ ኣብ ሓደ ቤት ምግቢ ኣትየ ጥብሲ ኣዚዜ ክልተ ኩላሶ ምስ ኮለስኩ ምውራድ ኣበየኒ ኣዝዩ ብርቱዕ ጥሜት ግን ይስማዕኒ ነይሩ ኣይኽእልኩን ክበልዕ ነታ ዝሓዝክዋ ማይ ወሲኸ ኣውረድክዋ ዝገብሩ ፍጹም ይርዳእኒ ኣይነበረን ኣብርሃም ሓወይ ብኽፉእ ዝገበርክዎ ኣይኮንኩን ሓሳበይ ከይከፈልኩ ቦርሳይ ተሰኪመ ከይተረዳእኒ ወፃኹ ናይ 10 ደቂቕ ይኸውን ምስ ተጓዓዝኩ እየ ሓሳበይ ከምዘይከፈልኩ ፈሊጠ ኣይተመለስኩን ትሚለ ናበይ ክጓዓዝ ዘይፈልጦ ጉዕዞ እግረይ ናብ ዝመርሐኒ ኣብ ጎደናታት ኣዲስ ኣበባ ምስ ዝርንዝሕ ንውዓተይ ኣብ ባሕሪ ሓሳባት ጥሒለ ዝጓዓዝ ነይረ ክምለስ ዶ ከዓ ናብ ኤርትራ እንታይ ዳእየ ክገብር መንባር ናተይ ካብ ሕጂ ኸ እንታይ ትርጉም ኣለዎ ስለዚ ነፍሰይ መንባር ከይትርጉም የብሉን ኢልኸይ ካብ ኣመንኪ መንባር ኣቋርፀይ እንታይ እትነብሩ ዘለኪ ሓፂር ሓሳባት ብውሳኔ ክትምልሶ ድያ ኣይትምልሶን ዘይተፈለጠ ሕቶታት እንዳ ኣምፃእኹ ንነፍሰይ ወጠርክዋ ኣብታ ኸይላ ሓሳባት ጥሒለ ብዘገምታ ተጓዓዝኩ ኣብዚ ደኸም ኩሉ እንዳዕረፍኩ እታ ዝቐፀለት መዓልተይ መሬት ምእንቲ ርእሳ ክትብል እስካብ ብርሃን ጠፊኡ ብፀልማት ዝትካእ ኮለል እንዳበልኩ ሕለፍክዋ እቲ ጸልማት ባህሪ ተፈጥሮ ምስቲ ጸልማት ህይወተይ ኣተኣሳሰርክዎ መሲሉ ስለ ዝነበረ በይነይ እውን መባል ፍርሒ ክስማዕኒ ጀመራ ኣዝየ ደኺመ እውን ስለ ዝነበርኩ መሕደሪ ዝኾነኒ ቦታ ንምርካብ ኮለል ክብል ጀመርኩ ኣብ መወዳእታ ኣብ ኣፍ ደገ ቤተ ክርስቲያን ኣቦሌ ሚካኤል ዝርከብ ጽግዕ ኢለይ ክሓድር የወሲነ ቦርሳይ ተተራእይሰ ናብታ ነቲ ጸልማት ተኪኣ ትወፅእ ዝነበረት ወርሒ እንዳጠመትኩ ኣብ ሻኬላ ሓሳባት እንዳኣሳፈፍኩ ከለኹ ኩሉ በጻሕክዎ ኣብ መወዳእታ ርእሰይ ብሓሳባት ደኺሙ ከይተረድአኒ ድቃስ ወሰደኒ ሄለን ዓው ኢላ ኣብ መንጎ ሰሓቐት ሓንደበት ኮይነኒ ሰሓቓ ብስምባደ ድሓን ዲኻ ሄለን በጥዕናኣ ተጣራጢረ ገፀ ኣሲረ ሓተትክዋ ሰሓቓ ከየቋረፀት ድሓን ይብርሃም ሓወይ ናይታ ምሸት ዝነበረ ስለ ዝዘከርኩ እየ
فخص بلنا أنا هون في شخيلة كميديا نيرة ألقي وحدتكوا كم قال انتي صبقت تصبيها مس حالفة كل طعم سحاق هي قارت أتملست لي كميديا نيرة دقم كلها تاليتي دقا تاليتي دقا أقواي أيا كتصاوت الخحاديرة سالاوتي وسخت زرو أم حاز أبيني قان كوينني كاو أفتيت أمت زخانا يوسكون أوريهيمو حاوي قري مكادو كنقرك أيبن في شخصا أو قصة سفينو ناعلا لا تملست أتامشيت نزيا أيات مسل ساعة سلستنا ليتيو برتو دمسي كاو دقاسي زبارا برمزاني بسم بعد كاو دقاسي تبارا بير عيني عند حاسهو قوليح بالكو أفيتي زنابراكين كامل كالكو أو حلمي كله لني إلي ناوني نخمل ستصلت قبركو زرعي زنوركو كن قاعد ينيرو أفيتي أأمن عتيرو زتقادة خداون تزلبسة تقتيرو تعذبكو حسقورو طفيني عنب ديلو كامت أمات زخانة قورة ملسي هاكون بوشتاي وي بالي زبل سمعيت نيرني بفرحي قد زبلت نفسي كونكن وي كبل مستنفاسي كمان كقرارت جمرة ودي ببرتع دمتنا عالمي انتي تقوري ماتخي بمال حتتني ناتي دهلي برتع زتحاوسو قالو انتي لو مو كملسلو تم يزبلكو نعخي ملسلي قدرك من دقنا أقدهم اندا وسوسة إلي روعي كفال قصالي سمن هزلكم كمصي سالساي كفال أزي يود كمجمريا اسكا مጨረሻም ሳይ ስለዝነበርኩም أزي زمسكي تتقورلي مبرتتا حاجز كا أقدمن أمسكن نزمت صدما كمسكن يدلي